زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، پہ شما پرمہریں سلام۔ من مہناز بلوچ۔ من ہم بانڑی بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ مرچی ہالانی تہا زور بیگواہیں ورنائی ءِ لاش ءِ دست کپگ، چہ مشکے ءَ پوج ءِ دست ءَ باز مردم ءِ بیگواہی، بلوچ راجدوستیں سروک ءُ انسانی حقانی گلانی درشان، ٹرمپ ءِ 10 روچ ءِ جنگ بندی ءِ جار ءُ آدگہ ہال ہوار انت۔ نوں دلگوش کنئے سرجمیں ہالاں۔ تربت ءَ چہ بانک چڑھائی ءِ نزیک ءَ زور بیگواہیں یاور حبیب ءِ لاش دست کپتگ۔ بنشون ءِ ردا یاور حبیب عمری کان شاپک ءِ جہمنند انت۔ 16 جون 2025 ءَ پاکستانی پوج ءِ دست ءَ چہ تربت شہر ءَ بلوچستان ہائی کورٹ ءِ دیما آوار جنگ ءُ بیگواہ کنگ بوتگ۔ آئی لاش اژدری چار ءُ ٹپاس ءَ پد کہول ءِ دست ءَ دیگ بوتگ۔ یاور حبیب ءِ کہول ءَ چہ زوریں بیگواہی ءِ بگیری ءَ زہرشانی ہم کتگ ءُ آئی آجوئی ءِ لوٹ کتگ ات۔ یات بہ بیت کہ چہ ایشی پیش ہم پاکستانی پوج ءُ آئی جوڑ کتگیں ادارہاں جتائیں وہد ءَ زور بیگواہیں مردم چہ آزار دیگ ءَ پد کشتگ انت ءُ آیانی لاش چگل داتگ انت۔ آواران ءِ ہند مشکے ءَ پاکستانی پوج ءَ وانگجاہ ءُ گساں بیڑ برتگ۔ نودربراں ہوار 20 ءَ گیش مردم آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ زرمبش جہگیر ءِ ردا پاکستانی پوج ءَ پریری سہب ءَ مشکے ءِ میتگ لاکی ءَ پیری بلوچ ءِ گس ءَ بیڑ برتگ، گوں مردماں زوراکی کرتگ، آئی ورنائیں بچک اکراز پیری آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ ہمے وڑ ءَ پاکستانی پوج ءَ پریری سہب ءَ مشکے ءِ میتگ کلات ءِ چیر ءَ ہم گسے ءَ بیڑ برتگ، علی شیر بلوچ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بیگواہیں اکراز بلوچ تربت ءَ زیارت ءَ بوتگ، انوں وتی گس ءَ اہتگ۔ پریری پاکستانی پوج ءَ چہ گس ءَ آوار جتگ۔ زرمبش جہگیر ءِ گوشگ انت کہ چہ اے دوئیں مردماں ابید پاکستانی پوج ءَ مشکے گجر ءِ مزنیں وانگجاہ ءَ بیڑ برتگ، 20 ءِ کچ ءَ نودربر آوار جتگ ءُ بیگواہ کرتگ انت کہ انگت ءَ آیانی نام زانگ نہ بوتگ انت۔ جنیوا ءَ اقوام متحدہ ءِ انسانی حقانی کونسل ءِ دیوان ءَ بی این ایم ءِ نیمگ ءَ بروکن چیئر ءَ زہرشانی کنگ بوتگ۔ اودا بی این ایم ءِ سروک ءُ باسکاں تران کتگ۔ پہ اے رپورٹ ءِ چارگ ءَ برزا داتگیں آئی بٹن ءَ بجنیت۔ ہمے زہرشانی ءِ میان ءَ بلوچ نیشنل موومنٹ ءِ چیئرمین ڈاکٹر نسیم بلوچ ءَ گوں زرمبش ٹی وی ءِ احوالکار احمد بلوچ ءَ وتی گلگدار ءَ گوشتگ کہ بی این ایم ءِ بنداتی کار بلوچستان ءِ آجوئی انت ءُ چہ آئی پد بلوچستان ءَ چونیں زوراکی بیت گڑا آیانی دیما آرگ ءُ جہان ءَ را پیش دارگ انت۔ انوگیں اقوام متحدہ ءَ 3 روچی مہمے برجاہ بوتگ۔ ایشی ءِ تہا یو این ءِ جتائیں ورکنگ گروپ انت۔ گوں دو سے ورکنگ گروپاں مئے دیوان بوتگ، ما اے چیزانی پدر کنگ ءِ جہد کتگ۔ گوں جہان ءَ رہوتکاری ءِ ردا اے گپانی دیما آرگ ءِ جہد کتگ۔ پہ اے سرجمیں گلگدار ءِ چارگ ءَ برزا داتگیں آئی بٹن ءَ بجنیت۔ مرچی دومی روچ انت کہ جنیوا ءَ بلوچ نیشنل موومنٹ ءِ میان استمانی تک ءِ مہم ءِ ردا زہرشانی برجاہ انت۔ مرچی رویل ہال جنیوا ءَ بلوچ نیشنل موومنٹ ءِ بلوچستان کانفرنس بوگا انت۔ اے کانفرنس ءَ بلوچ نیشنل موومنٹ ءِ چیئرمین ڈاکٹر نسیم بلوچ ءُ بی این ایم ءِ آدگہ سروک ءُ باسکاں ہوار دگہ زانتکاریں مردم ساڑی انت۔ بلوچ نیشنل موومنٹ ءِ پیشیگیں چیئرمین خلیل بلوچ ءَ وتی درشانی ءَ گوشتگ کہ مرچیگیں روچ اچ ما ہمے دلگوش ءِ لوٹ ءَ کنت کہ 78 سالانی زورگپتی ءِ بگیری ءَ برجاہیں جہد تیز کنگ ءُ پہ راجی مول ءَ سر بوگ ءَ دژمن ءِ بگیری ءَ درسیں پڑ ءَ احتیاط ءُ راجی یکمشتی درکار انت۔ آئی گوشتگ کہ بلوچ ءِ سوبمندی انت کہ یک وتگڑیں ریاست ءُ رستریں دژمنے پہ دیم پہ دیمی ءَ گوں ہواری گوستانکی پجر ءُ راجی آجوئی ءِ لیکہ ءِ سرا اوشتاتگ۔ مرچی راجی گہگیری وتی پجارگ یک شریں دورے ءَ گوزگا انت، بلے اگاں زرمبشت ءِ درسیں پہناتاں کسانیں ایرادگری ءُ دلرنجی ہست انت، بلے راجی لیکہ ءِ سرا درست یکجاہ انت۔ خلیل بلوچ ءَ گوشتگ کہ چونیں ہم سیاسی زرمبشتے ہما وہد ءَ سوبین بیت وہدے کہ آئی مول تچک بہ بیت، سیاسی شوربندیانی ردا دیما بہ جنزیت۔ راجی یکجہتی ہما وہد ءَ مہکم بیت وہدے ذمہ وار راج ءِ تہا ہواریں بیسہ ودی بہ کن انت، جہد ءِ سیاسی راہبند بہ ٹاہین انت۔ اے نہ تہنا جہد ءِ پدیانکانی اخلاقی بنیاد ءَ مہکم کن انت، بلکیں جہان ءِ تہا اے وڑیں گپ گیش گوں سنگینی ءَ چارگ بیت۔ امریکہ ءِ صدر ڈونلڈ ٹرمپ ءَ پنچ شنبے ءِ روچ ءَ گوشتگ کہ ایرانی سرکار ءِ لوٹانی ردا ایران ءِ توانائی پلانٹانی سرا ارش داں دگہ 10 روچاں داشتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ گوں تہران ءَ گپ ءُ تران شریں وڑے ءَ برجاہ انت، بلے دومی نیمگ ءَ ایران ہچ وڑیں سہل ءُ تران ءِ گپاں منگ ءَ نہ انت۔ سیاسی ءُ پوجی زانتکار گوشنت کہ ایران ءَ سفارتی پڑ ءَ وتی لیکہ شریں وڑے ءَ دیما برتگ ءُ امریکہ ءَ را ایران ءِ پوجی، انٹیلیجنس ءُ سفارتکاری ءِ طاقت ءِ اندازہ باز رد جتگ ءُ دنیا ءِ مستریں پوجی اتحاد بزاں نیٹو ءُ امریکہ ءِ جند ءِ اتحادی اے جنگ ءَ امریکہ ءِ کمک کنگ ءَ تیار نہ انت۔ اسرائیل ءِ اپوزیشن سروک یائر لاپڈ ءَ گوشتگ کہ اسرائیلی پوج ءَ دم برتگ، آ نوں اسرائیل ءِ سیکورٹی ءِ قابل نہ انت۔ آئی سرکار ءِ سرا بہتام جتگ ءُ گوشتگ کہ آ ابید حکمت عملی ءَ باز کم پوجی پہ مزنیں جنگ ءَ دیم دئیگ ءَ انت۔ آئی وتی تامر بندی ءَ گوشتگ کہ اسرائیلی پوج گیش ءَ چہ گیش وتی بودناکیاں سر بوتگ انت۔ سرکار جنگ ءِ پڑ ءَ پوجیانی ہوناں ریچگ ءَ انت۔ آئی گوشتگ کہ سرکار حکمت عملی ءُ ہژدری مڈیاں ابید باز کم پوجی پہ یک ٹوھیں جنگے ءَ دیم دئیگ ءَ انت۔ ریزرو پوجی ءَ دم برتگ، نوں آ مئے پہ پہازداری ءَ دیم پہ دیمی کنگ ءِ قابل نہ انت۔ پنجگور ءَ چہ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ورناہے بیران ءُ دو ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا دوشی پنجگور ءِ ہند وشبود سی پیک دگ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ حمل ءِ کادم، امان ءِ سال جان ءُ یاور ءِ یار محمد ٹپی بوتگ انت۔ ٹپی بوتگیں مردم پہ علاج ءَ نادراہجاہ ءَ برگ بوتگ انت، چہ آیاں حمل ءِ آدم ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ کلات ءِ ہند گراڑی ءَ ٹول پلازہ ءِ نزیک ءَ مردمے لاش دست کپتگ۔ احوالکار ءِ ردا لاش دو روچ کوھنیں لاش انت کہ آ چہ ٹول پلازہ ءِ کوٹیانی تہا دست کپتگ۔ لاش پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ ءَ پد پہ پجارگ ءَ مردگجاہ ءَ ایر کنگ بوتگ۔ پہ زور بیگواہیں مردمانی پدجنگ ءَ توار چست کنوکیں گل وائس فار بلوچ مسنگ پرسنز ءَ وتی شنگ کتگیں درشانی ءَ گوشتگ کہ پاکستانی پوج ءِ دست ءَ زور بیگواہ کتگیں ممتاز بلوچ ءِ کہول ءَ رہوت کتگ ءُ ممتاز بلوچ ءِ بیگواہی ءِ کیس گل ءِ کرا یادداشت کتگ۔ آئی ءَ گوشتگ کہ کہول ءِ گوشگ انت کہ ممتاز بلوچ بلوچستان یونیورسٹی ءِ بلوچی بہرگ ءِ پنچمی سمسٹر ءِ نودربرے ءُ ائید ءِ سیمی شپ ءَ چہ تربت ءِ ہند آپسر کولوائی بازار ءَ پاکستانی پوج ءَ آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ کہول ءَ گوشتگ کہ انتظامیہ ناکہ ممتاز بلوچ ءِ دستگیری ءِ سوب ءَ گوشگ ءَ انت ءُ ناکہ آئی سلامتی ءِ بابت ءَ مارا سرپدی دیگ ءَ انت۔ چہ ایشی ءَ مئے سرجمیں کہول جنجالانی دیمپان انت۔ آئی ءَ گوشتگ کہ چہ گل ءِ نیمگ ءَ کہول دلجمی داتگ کہ آ ممتاز بلوچ ءِ بیگواہی ءِ کیس ءَ سرکار ءُ انساپ دیوکیں ادارہاں سر کنگ ءَ وتی کرد ءَ پیلو کنت۔ وی بی ایم پی ءَ گوں سرکار ءَ لوٹ کتگ کہ بیگواہیں بلوچ نودربر ممتاز بلوچ ءِ آجوئی ءَ زوت دلجمی بہ دینت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ سوراب ءِ جہمنندیں عبیداللہ بلوچ ءِ امان اللہ پاکستانی پوج ءَ نشانگ کرتگ ءُ کشتگ۔ آئی جپاکشی کرتگ، وتی کہول والینتگ۔ آ واتری وتی گسا آیگا بوتگ کہ حاجی کدراہی ءِ نزینکا تیر جنگ ءُ کشگ بوتگ۔ پدا آئی سرا ناشرکاری ءِ بہتام جتگ۔ آئی گوشتگ کہ انسانی حقانی گلانی ردا بلوچستان ءَ پاکستانی پوج ءِ دستا لس شہریانی کشگ ءُ زور بیگواہ کنگ دودے جوڑ بوتگ، رندا آیانی سرا ناشرکاری ءِ بہتاما جنت۔ انچش گمان کنگ بوگا انت کہ ادا کانود ءِ واکداری نیست، مارشل لا انت۔ بی وائی سی ءَ گوں میان استمانی انسانی حقانی گلاں لوٹ کرتگ کہ آ زوت دلگوش بدئینت، پٹ ءُ پول بکننت، پہ شہریانی پہریزگ ءَ وتی کرد ءَ پیلو بکننت۔ زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ مارا چہ شما ہمے اوست انت کہ وتی مہر ءُ دلبڈیاں برجاہ داریت۔